اچھا دوستو، اے ݙیکھو تے پکے کھالے دا جیڑھا ہے نا، بیڈ ٹٹ ڳئے، پاہ اچ پاݨی ویندا پئے۔ السلام علیکم دوستو، کی حال وال ہے؟ امید کریندا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ تسی جنے ساݙے دوست ہے نا، ویڈیو نوں لائک کریسو، شیئر کریسو، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ میں ہاں محمد امین، تسی یوٹیوب چینل ݙیکھدو امین آفیشل۔ مزید امید کریں سارے دوست ساݙے جنے وی ہیگے ٹھیک ٹھاک ہوں گے۔ ساݙے چینل نوں تسی سبسکرائب کریسو، لائک کریسو، ساݙی ویڈیو نوں شیئر ہی کریسو اپݨے دوستاں نال۔ تاں اڄ دی ویڈیو اساں سٹارٹ کریندے پئے ہوں، کردے پئے ہوں۔ اڄ دی جیڑھی ساݙی ویڈیو پنجابی دے وچ ہے۔ اے نہر والا پاݨی او جیڑھا اتوں آندے پئے، اے بیڈ ٹٹا کھڑے۔ پاݨی دی تیزی چیک کرو، کتنا تیز ہوندا پئے۔ یار، آ ݙیکھیے کنا پاݨی آندا، سارے موگے دا پاݨی آندا، ایویں نا؟ آندا نہیں؟ سارا یار کھالا ٹٹا پئے۔ فصل ساری خراب تھی ڳئی ہے۔ ساݙی فصل ساری خراب تھی ڳئی۔ کپاہ چڳݨے والی چوݨی پوݨی سی تے کپاہ ساری خراب تھی ڳئی ہے۔ ہاں دوستو، تساں انٹرویو سݨدا پیو یار، اے ݙاڈھا نقصان تھی ڳئے بھائی جان دا۔ کپاہ اے ہݨ ختم تھی ویسے بس، اللہ معاف کرے۔ پاسے کیویں ٹٹا ہوگا؟ اے بیڈ ٻہہ ڳیا، تھلے ریت نکل ڳئی، بیڈ ٻہہ ڳیا۔ اچھا، اے پہلے جیڑھا چار پنج دن انہاں نے تسی کہندے رہ ڳئے، ہاں؟ ہاں، اسی کہندے رہ ڳئے بھئی بݨاؤ، بݨاؤ، کہندے کھاݙی کریسوں جی، بݨاؤسوں۔ اچھا۔ ہاں، کھاݙی کراواں گے تے بݨاواں گے، ہفتے نوں یا اتوار والے دن بݨائیسوں۔ صحیح۔ کھاݙی کراں گے۔ ہفتہ وی ڳئے، کل ہفتہ، اڄ اتوار ہے، کوئی نہیں آیا۔ کوئی نہیں آیا۔ صبح چپے چپے گھاہ دے لا کے چل ڳئے۔ صحیح ہے۔ تے او مڑ کے او ٹٹ ڳیا، بیڈ ٻہہ ڳیا سارا ہی۔ صحیح ہے۔ دوستو، تساں سݨدے پئے ہو جیویں کہ او ݙو ترے ݙیہاڑے آکھدے رہ ڳئے، آکھے اساں اتوار والے ݙینہہ کھاٹی وی کریسوں، سیمٹ ہی لیسوں، کو نہ کھاٹی کیتے نہ سیمٹ لاتے، ایویں نا منشی؟ ہاں، ہاں، ایویں، ایویں۔ چلو ہݨ جیڑھا ٹٹݨا ٹٹ ڳیا۔ او وی سیمٹ جیڑھا اساں آپ لاتا، او کھڑے۔ دو واری سیمٹ لایا۔ اچھا۔